بلال لاڑلو، بلال کلے پری خدا، بلال مدینہ پرے خدا، بلال ملگری پرے خدل، بلالم لاڑو ہجرت اکڑلو. سمو دباد می سرداری کونین خوب تا دش پہ راغ ورتو اے بلالا دیر بی وفا اختلی ما خوال دو اور پسر بپروتوے زبدی اے دو علماء و بلالا نن مدینہ کی دا ارچا آواز اور موستانا اور ما بلالا چیر تلاڑی، بلالا چیر تلاڑی عبدالرحمن بابا دیار مخلا دوزخ کی زان رسائی او دیار پا مینہ کی دوزخ ورت اللہ جنت جوڑائی او دوزخ نورت بیا سجوڑ شی دی جنت باغیچہ جوڑا شی رونو اگا ابراہیم خلیل اللہ علیہ السلام اگا عمار ابن یاسر دے اگا سیدنا بلال حبشی دے پس کر وٹو پروت دے پا انگار پروت تے برو لان دی ور باندے اور بلیگی او بلال تمے سرداری کونین صل اللہ علیہ وسلم دا دو جہانو سردار امبارک ور تواس گئی اے بلال، بلال رضی اللہ عنہ سوئی الحمدللہ جواب راکی الحمدللہ و بلالا پر اس کر وٹو باندی پروت پو اورد پاسی او بلالا دخد حمد و سناوے ورطوی مور و پلار می در نصدق شا واللہ العظیم ما تا اس دو اور بستر دا جنت بستر جوڑا شوا اور دا جنت بستر دا مال دا اور بستر نمحسوسی گی بلال ہجرتو کو زمان محبوب نشتا مدینہ پاتے ملگری پاتے سمو دا بعدی خوب بلی دو بلالا لاری زدی پری خودم بے وفائی دی اکڑا نیمش پا دا خوب نرا پاسے دو بی بی ورطوی اے بلال رضی اللہ تعالیٰ نو دیر حیران را پاسی دلیں بی بی پرتا دا بلال بار را اوزی اس برابرائی بی بی ورپس رالا ورطوی اے بلال رضی اللہ تعالیٰ نو اے بلال نیمش پدا صدی اولی دل پا خوب کے بلال رضی اللہ عنہ پا جڑاش ورطوی اے بی بی زمد جانان کلیتا تلوی سبحان اللہ چیرتا سما چیرتا سما چیرتا زم دا جانان کلیتا زم بی بی ورطوی نو زان سرخو تو خوالا سوالا وی تا تا پتا نشتا چی بلال کلم آشوکی تا تلے دے اگا بغیر توخی تلے دے اگا زان پلا رکی خرس کرے دے اگا زان پلا رکی غلام زان خرس کرے دے اوخ پل آقا غی گلے زان رسولے دے توخی موخی پریدا بی بی ورپسی ورہ پورے اللہ خواندہ خبر دس ورطوی بی بی ٹیم نزائے کی ٹیم میں سکی گی ٹیم نزائے کو بیا ہم خواندہ ما خوبویا ککر پروانہ روانہ کی ورطوی اے زما بی بی ما بیگا خپلا ما شوق خوب کی لی دلی دا دنن زمانی خلقا زما پشان تیرا پاسی گی پا خوب باندے خندا کئے وی خوب خوب یا استا خوب دے یا دا بلال خوب دے یا استا خوب دے بلد یعقوب علیہ السلام دا زوی خوب دے یا استا خوب دے بلد عبداللہ ابن مبارک خوب دے زما استا ٹولا خیٹا دا حرام نڈکلا نیاد ساتے دا موبیل عاشق بخوب کے دا موبیل ما شوقی گوری گوری کا نبا گوری دا سرداری کونین ما شوقا چی سرداری کونین دا چاہ ما شوقا جوڑ شی او بلال عاشق جوڑ شی عبداللہ بن زید عاشق جوڑ شی واللہ جہان ورطب نخکاری
بیبی ورپس ارالا ورطوی اے زما خاوند چیرتزی ما سر زر پویکا ورطوی ما تما شقی اڈر کڑے دی زم مدینی منوری تا بلال رضی اللہ تعالی عنہ پش پش بگے کور نرا اوتلو بہرحال مدینی طیبی ترا اور سیدو چرا اور سیدو ڈائریکٹ آقا مبارک روزی تلاڑو اللہ دی منگا اتا سے ٹول دا آقا روزی لبوزی اللہ جل جلالہ مودی تند دا آقا پا زہرت باندی مات کی رنو اللہ نغارے خان نور گرے سکون نشتا ما بلا اور اچھا دویل مالیارا مدرسم جوڑا شوا اللہ رب العالمین دی نور مزید ترقی ور نصیب کی کیک انشاءاللہ دا پا دے ٹوٹا پوٹا کار بے ہم اوشی خوکا اللہ تا منظور دا خدین غارم چی نور زندگی میں اللہ مدینہ منورہ کی نصیب کی سوک با لندن غاری سوک با یورپ غاری سوک با نور نور سغاری واللہ باللہ سکون چی دے اگر پا مدینہ منورہ کا مکہ مکرمہ کی دے نور زکی سکون نشتا اللہ کی زمانگا استاس دا مدینہ منوری من و محبت نصیب کی ما پا غجمہ بانے در خبر کرے وا زمانگا دا محمد بن سلمان سر واللہ کی دا پٹی لانجا دا نا سعودی خکل اسمکا دا خودی دا اللہ اسمکی نا تیل در کئی دا برکت دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے واللہ کزان دے سخ کو محمد بن سلمان زان لک سخ کا دا یہود دا تحرین دا پیت پوزی دا ٹول بستاخ پوتا رازی انشاءاللہ دا بتانا گواری تو خو سرداری تا لکھو اللہ پا خور کی سردار خور در کرے دا تا تا اللہ پا زمک کی بہترین زمک در کرے دا تا تا اللہ جل جلالہ سمر لئی دولت در کرے تنند آقا پا کلی کی کملچ بجبرائیل علیہ السلام رات لو او دا ہر صورت سرا فاتحی مبارک سرا 70,000 پرشتے راغلے ہوئے تا 80,000 کسان سعودی خوری تا ڈمتوب دا پارا او بلل اللہ نا حیاؤ کا اللہ تا او جارا رب تا او اے ربا شپیتا کالا زندگی بمیوی نکا دے لارو وفات شو ترون دے لارو وفات شو سمو دا بات با تمزی تینا کل تاریخ پریدا کوشش دا اوکا دا یہودیت او دا نصرانیت سرا باقیدہ دا حقوی قطع تعلق اعلان اوکا او خپل یو اسلامی اتحاد قائم کا اسلامی ملکنو کی خلق راجم کا حکمرانان را اغارا ورطوئے چھ اے حکمرانانو تیل زمونگ سرا سونا زمونگ سرا زخائر مونگ سرا او دا لینا لئی دولت اغدا کریمہ دا چھ لا الہا الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واللہ ما پرید ما عبد المتین پا خودے قسم زما درے وار بچی با انشاءاللہ او زما روحانی بچی او ٹول امت مسلمہ با انشاءاللہ ستا شاعت والاری او ستا دا پوجینو کردار بادا کئی انشاءاللہ الحمدللہ تخواس مایا و ازمایا دی مسلمانانو باندے واللہ کدا مسلمانان دا خپل مشرانو حکم تا اگوری چہ تا اعلانو کو دا خلق پخپیب لخپوت لو عدد تی دا پہر میدان کے ارے قربانی ورکولو تا تیار دی انشاءاللہ نمونگو دا پاک خورا دا ریر مبارک خورا دا دین دی اللہ دی یہودیت او دا نصرانیت دا تغر غن کی اور انو منگا دا خبر بار بار کو چہ رس و رسی تا فتنی رازی اگر دور کی بلال رضی اللہ عنہ دا مدینی طیبین ولی لاربون بے خدا خبر در توک اگر ما در سردار کونین ناوری دلی چی فتنی نزدی دی نزویم چی زان تزے کی اسیگم چی فتنو کی واقع نشم بلال رضی اللہ عنہ ابو ذر غفاری رضی اللہ عنہ نبی علیہ السلام دوران دے عرض کو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سی فتنی چراشی سب پکار دی وہی دروازہ زان پسے بندہ کا رنو
دا د فتنو دور دی. ورس کی نوی نوی فتنہ رازی نوی نوی. مین وجہ دادا چی زما استاد زلنا زما استاد اخ محبت دروازے ٹولے بند شوی شکوک شبہات. منگوی ویرا دا خو اسلام کی نشتا خوب خوب بارکی اللہ جل جلالہ ثابت صورت یوسف علیہ السلام باق کرا لے گلے رنبے افتتاح درو خوب ندا دا خوب پا برکت باندے یوسف علیہ السلام دا جلن اللہ حکمرانی تا ارسولو اللہ حکمران اگرزولو. نو باز خلق دا خپل خوبونو قیاس پچاکی دا صحابو پا خوبونو باندنو دا غلطی دا دا صحو دا او دا خپل غلطی دی واپس واخلی. بلال رضی اللہ تعالی عنہ راغیں ڈاریک سرداری کون روزی تو ادرے دلو سلام کی سلات پیش کئی. بلال رضی اللہ تعالی عنہ میں خلق خبر شو چی بلال را رسید لے دیں عاشق مصطفیٰ را رسید لے دیں مسجد نبوی شریف کے ناستے پزان باندھی ساتر اچھو لے دیں پا مخ باندھی اخ کی را روانی دی ڈلی ڈلی صحابہ را روان دی و بلالا تا تپت دا کنا وی نما تپت نشتا وی بلالا دیر مود بادر آلی دا مدینی چار چاپی را خلق ناس دی زنانت دی والنو باندھی والانی دی کسی دا مدینی منوری ڈکی دی و بلالا پاس آزانو کا و بلال اذانو کا و بلال خلق اذان پہ انتظار دی. ارے صحابی درخواست پیش گئے بلال انکار کی اذان کو لے نشما غٹواسی تپکار دا غٹواسی تپکار دا. ارے صحابی بلت گوری چھ بلال باندی نظر پریوزی بلال لاندی گوری پا مخ مبارک باندی اخ کے را روانی دی بلال چاڑی صحابی کرامی مشغلی چھ دل دا سی مشغل پیدا کو چھ دل بلال جڑا ختمشی اری او رازی بلال ازانو کا بلال ہوئی تیار نہیں ماں تیار نہیں ماں. اے بلالا واللہ خلقتگی دی دا خلق زلون خوشا لکا بلالوی مامد آقا و دا معشوقی ملاقات پا آقا و رزبان دی ما دا ازان دروازم بندکڑا ما خوب ازان کولو بس دا چی سکورم نا ازانم نکوم سروپ انکاریو کو تیار نیما دری مشران صحابی کرام لاد ورطوی منگ سر علاج تا لاشی حسنین کریمین راولی سکرا ولی اللہ اکبر. صحابو تا پتوا چی دا بلال پزرک دا اہل بیتو مین پرتا دا لاشی حسنین راولی حسنین مبارکان راوستل یو دا بلال دی خواہ بل دا بلال دی خواہ و بلالا باسی گو منت ازانو کا